یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا نبی سلام علیکہ یا رسول اگر سارے کہاں گے تو برکت ہو جائے گی یا رسول سلام علیکہ صلوات حبیب سلام علیکہ ہاتھ کھڑا کرنا یار یا نبی علیکہ یا رسول سلام علیکہ یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ سارے نبیاں دا نبی سارے نبیاں دا نبی تو امام سونے آئے سارے نبیاں دا نبی تو امام سونے لکھاں تیرے تے درود تے سلام سونے جڑا مان گیا بولے یار لکھاں تیرے تے درود تے سلام سونے یا نبی سلام علیکہ یا رسول پہلا شیر جدی بڑی گل ہے وہ نہیں اچھی سارے ذوق نہ سبحان اللہ کہنے ملک شہزاد بھائی اویس بھائی تیرے صدقے جہان سارا بنے تیرے صدقے مدینے والے آقا تیرے صدقے مدینے والے آقا تیرے صدقے تیرے صدقے جہان سارا بنیا تیرے واسطے قرآن سارا بنیا مدینے والے آقا تیرے صدقے تیرے صدقے جہان سارا بنیا تیرے واسطے قرآن سارا بنیا تیرے واسطے قرآن سارا بنیا پایا تیرے جیا کسنا مقام سونے پایا تیرے جیا کسنا مقام سونے ہاتھ کھڑا کرنا ہے لکھاں تیرے تے درود تے سلام سونے یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ بہت اچھے ماشاءاللہ چودائی ساؤنڈ زندہ باد شیر سننا اویس بھائی تینوں عرشاں تیرا بھی نے بلایا مدینے والے آقا تینوں عرشاں تینوں عرشاں تیرا بھی نے بلایا
شان تیرے جیا اور کنے پایا ہے شان تیرے جیا اور کنے پایا ہے تینوں میں ہو جیا ملیا مقام سونے آئے تینوں میں ہو جیا ملیا مقام سونے آئے گواہی دیں گے سارے یار لکھاں تیرے تے درود تے سلام سونے یا نبی سلام علیکہ تھوڑی آواز سننا چاہ رہے ہیں یا رسول